تربت ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا گیشی آہانی، ڈسٹرکٹ جیل تربت ءِ چار اسٹاف ءَ ہوار 35 قیدی کرونا وائرس ءِ نادراہی ءِ آماچ انت۔ سرکار ءِ نیمگ ءَ جیل ءَ ماسک ءُ سینیٹائزر ہم دیگ نہ بوتگ۔ ہفت روچ ءِ تہا ایوک ءَ یک رندے کرونا اسپرے بوتگ۔ بچاریت چہ کیچ ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ شہر تربت ءَ کرونا وائرس ءِ اثرمندیں مردم گیش بوان انت۔ تربت ءِ ڈسٹرکٹ جیل ءَ سپاہی ءُ چار اسٹاف ءَ ہوار 35 بندی کرونا وائرس ءِ آماچ انت۔ دگہ 20 بندیگانی رپورٹ انگت نیتکگ۔ اے حوالہ ڈسٹرکٹ جیل تربت ءِ جیل سپرنٹنڈنٹ محمد یاسین بلوچ ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ سر، ہیلتھ ڈپارٹمنٹ ءِ نیمگ ءَ مارا ماسک، سینیٹائزر، اے وڑیں چیز دیگ نہ بوتا، اور اگاں ماسک، سینیٹائزر وغیرہ اے چیزاں ما وتی جیل انتظامیہ وتی چے کوششاں چہ وتی اسٹاف ءَ وتی قیدیاں داتگاں۔ باید نی ہیلتھ ڈپارٹمنٹ ءِ کار انت، ڈویژنل ہیڈ درا ہمدا نشتگاں ہیلتھ ءِ، آ باید ویکلی بیاں وزٹ بکناں، مئے کرا بچاراں۔ خاص کر اے انو کرونا جو وبا پھیلتا، مرض پھیلتا ڈسٹرکٹ جیل تربت ءَ، ایشی واسطہ ما بار بار لکھتا، فزیکلی ایشاں وزٹ لوٹی کہ بھئی جیل ءِ ریکوائرمنٹ چی آں، ادا ایشاں ماسک ءِ ضرورت ایں یا سینیٹائزر ءِ ضرورت ایں یا ہیلتھ ڈپارٹمنٹ ءِ کجا وڑیں ہیلپ ءِ ضرورت ایں۔ جیلر یاسین بلوچ ءَ دیمترا گوشت، جیل ءِ تہا ایوکا شش بیرک انت، چار بیرک سرجم تباہ ءُ ناکارہ انت، کارمرز بوگا نہ انت، بلے پدا ہم ما کرونا وائرس ءِ اثرمندیں بندیگ کورنٹائن کتگ انت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔